هڻيس بابا ٿورو هڻيس ٿورو هيٺ ڪري هن کي ڏسندو ته ٿورو پيلر آ بار بار ڪري ڪنهن جي جنگ ڀڄي پوء ڇا ٿئي ٿورو ٽائيٽ ڪريس هن کي بابا ائين نه ڪريس ايترو هجيس هيڏي ڏس هيڏي معنيٰ هيتري تائين هجي بابا کڏو. بابا ڇا آهي؟ خير آ سائين ٻيو ڪجهه به ناهي ٿورو هڻون ٿا پيپ هڻون ٿا. منهنجي پٽ کي جوتا ڪرائي ڇڏيا. ڪرايس نه سائين اهو چڪلو لڳو پيو آهي نه آهي نه سزا نه سائين مان ٿورو هن گهڻائي وٺو. نڪرو نڪرو مٿو آهي ڪيئن سڌو ڪر هن کي. سڌو ڪيئن سائين نه ٿورو کڏو کڏو. کڏو ته کڏو نه ڀاء. بار بار جو جڳ ڀڃي رهي سائين. سڌو ڪري هڻيس نه بس کوٽي ٿي نه بس. ٿورو هيٺ ڪريس بابا چڱي طرح. بس هيترو کوٽ آ بس. اڙي کوٽريس نه منهنجي ڇوڪري جي جوتا کرا. بابا تان هتي کيڏايو نه آهي نه. ٻار ڪري پوندو منهنجي ڌڪ لڳندو منهنجي ٻار کي ڇو. يار ننڍڙي ٻارن جي لاء ٿا آهي نه ڪي ڌڪ لڳندو. هي باقي منهنجي لاء آ. مان بابا هي ننڍا نه. تون پاڻ کائيندي. هو هنيا آهن نه سائين آهن نه تان. اڙي تون آ نه نه اسان کي نه. جهيڙو ڪندو ڇا. هو گهوڙي تي ڦرڻو آ ڇا. گهوڙو ڪهڙو آ. گهوڙو نه گهوڙو نه گهوڙو نه. نه سائين اسان گهوڙو نه اسان وٽ گڏهه هئا سائين گهوڙو ڪٿي آهي. گڏهه تي وڃي پاڻ چڙهه سڌو ڪري ڇڏيان هن کي. سائين هلڻ ته ڏيو نه اسان کي بابا ٿورو. لڳي ويو آهي نه هلڻ مدد جي ملا. ڇڏيو سائين ٿورو اسان کي سڌو ڪر. يار هي ڪچو کوٽ مان نه سر. توکي مان چوان ٿو نه جلدي ڪر ٺاهه جلدي ڪر. يار ڳوٺ جو چوٿو پائو تون آهين ڇا؟ وري ڪير آهي باقي؟ هائو اهو آهي. کڻي ڇڏيان جا ٻار ٽپڙ وٽ هوڏي ڪنهن جو پلاٽ آهي؟ يار هي پلاٽ هن سيد جو آهي چيو ته هڻو. سيد جو ڪهڙو هينئر؟ مان کي سيد چيو سائين. ڪهڙو سيد آهي سڏ ڪري ڏي. ڪهڙو سيد ڪهڙو سيد سيد منهنجو پلاٽ آهي سيد ڇا جو آهي؟ تنهنجو پلاٽ آهي. باقي تنهنجو آهي. جلدي ڪر جلدي ڪر سڌو ڪري هڻي. استاد جو آهي. استاد جو سائين تنهنجو پلاٽ آهي. اڄ باقي تنهنجو آهي. اهو ڪير هيو جيڪو اسان کي چئي ويو سيد جو پلاٽ آهي؟ اهو آسڪاري چئي منهنجو هوڏي آهي هوڏي ٽرانسفر پريون. هوڏي آهي سائين. ها. سڌو ڪر سڌو ڪر ڇڏ. اڙي هڻي جانچ ڇڏ هڻي سائين هاڻ توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو آهي اهو پنهنجو آغا جان. معنيٰ اهو سردار آغا جان ڪهڙو سائين وري؟ آغا جان جيڪو آهي اهو نالو. ها سردار چيڪم خان آهي ڪوڙ ٿو ڳالهائي. اڙي سڃاڻي ٿو ڇا؟ يار هن تنهنجو فوٽو ڏٺو هوندو نه تنهنجو يوٽيوب هلائيندو آهي نه اهو ڇوڪرو. اسان تنهنجو ڏٺو ته ٽچ موبائل تي. هي ڀلا سڃاڻي ٿو مان کي تڏهن ڇڏيائين ٿو نه سڃاڻي ها نه ڪٽڪو ڏيائين ها. سائين هاڻ توهان ٻه ٽي منٽ اسان کي ڇڏيو مهرباني ڪيو اسان کي ٿورو کڏو کوٽي وٺون. بس بابا ڇڏائيندو وڃو. ٻه ٽي منٽ سردار خان چيڪم خان ٻه ٽي منٽ صبر ڪر ٻه ٽي منٽ صبر ڪر. مان 5 منٽ ڇڏيائين ٿو 5 منٽ ۾ سڌو ڪري منهنجي پٽ کي جهوٽا کارائي 500 رپيا کڻي ايندين. حاضر حاضر. 500 جا سائين وري. چيڪم خان کي خبر آ هن کي توکي ناهي ڇا خبر. اڙي هوء مان ته چوان ٿو لڏو ڦٽ کڻي وري ٻئي هنڌ هلون ٿا يار هي ڇا فضيلت آهي يار. پاڻي ٺاهي. 500 رپيا هن کي ڏيون اسان ڇا پنون ڇا هتي. نه نه 500 ڪونه ڏينداسين. چيڪم خان جي خبر نٿي. نٿي خبر. سائين ڀوت ته نه رهيو. چيڪم خان کي خبر آهي ته سهي. چيڪم خان وڏو وڏو ڏيندو آهي نه. 1000 رپيو ڏجانء ڇوڪري کي جوتا کارائي 1000 رپيو. بابا اسان کي توبه ٿي ويو اسان بس هتي پنهنجو لڏو ٻڏو پٽيون ٿا اسان بس ٻئي هنڌ ڪاٿي ڏسون ٿا يار خدا کي مڃ يار لڏو پٽيو 1000 رپيو ڏيون توکي يار پلاٽ جو اسان پاڻ ڇا پنڊا اٿئون ڇا هتي. ته پوء جلدي ڪر نه 1000 رپيو به ڏي هن کي. بابا اسان پٽيون ٿا هاڻي بند ڪري ڇڏ بند ڪري اٿ اٿي بند ڪر هل. هلو بابا سائين هاڻي اسان بس. پنهنجو رڪشو ڪرايون ٿا کڻي ٿا وڃون. جلدي جلدي کڻو جلدي منشي منهنجو اچي ٿو. بابا اسان کڻون ٿا سمجهندو پاڻ. اڌ ڪلاڪ جي اندر اندر نه ڏسجي سائين تون هتي. يار هي ڪمال ڪري ڇڏي 1000 رپيو توکي ڏيون پوء اسان ڇا هتي ڀلا هي ڪهڙو اهو چيڪم خان آهي يار سمجهه ۾ ڳالهه نٿي اچي هي وارن کي چنبڙي ٿو ته ڇڏي ڪونه ٿو ها اسان چيو ته ڪو چڱو مڙس هوندو پر هاڻي هي خبر ئي نٿي پئي. ها هي کڻيس بابا ٽپڙ ٻپڙ کڻيس يا به کڻيس بار بار کڻي ويندي بابا کڻيس.